dadkii diinka u khidmeeyay xoga cadaadi far badan oo saaray een wadaad badan oo wadanka haanaadu maartay la xiray een waan ka soo baxnay anagii arday badan alxamdulillaah يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبا السلام عليكم ورحمة الله وبركاته داود يا لدي الهاندي مكسور دواد برنامج كقرآن كي يصمال ذا برنامج كنا لابا وحن كسور بدقنا هبوين كقرآن كريم ك عدد ككلدوين يبرشد قرآن كريم ك barnaamijkan waxa la socodsiin doonaa aniga magacaygu yahay Jaafar Xuseen Guuleed haddana waxaan ku soo dhawayn doonaa maamulka madrasatu al-ikhlas maxamed abdirahmaan duale ku soo dhaw maamul waan dhawahay haddana dhawahay ku dhawahay tifiga maamule waxaad warbixin kooban naga siisaa maraaxisha quraan maraaxishaad soo martay intaad wax baranaysaa wallahi horta Jaafar waxaan soo maray maraaxil aad u kala duwan een 2009kii أنا قرآن كبرنايا، دك ماذا الله يقانو كاميدي، أو كتالا قبل كهود، كرهان، أجار كربص، أيا اللي كان نرش أد بيوت كيد، نرى الأد هذا أيا سكشرتي، أنا جو عمر كاس كان ما يسأل الحمد لله قرآن كسيف عنا ودنا، أيا نقول الله تدي ولدي اللي ولن شرين إلي، ولدي dabadeed waanu ka soo baxnay markii ay dawladda aad cadaadin fara badan xagga quraanka amba ay tahay maaratay een dadkii diinka u khidmeeyay xoga cadaadin fara badan oo saaray een wadaad badan oo wadanka haanaadu maaratay la xiray een waan ka soo baxnay anagii arday badan alxamdulillaah een halka baan nimi quraankii halka baan ku naqtiimnay shahaadadii halka baan ku qaadanay een alxamdulillaah أظن لبدي يكون إياه لبي الطبان كي بان أنو عن معلم ماذا بلاهاي إن أنا كاهل قال القرآن كي أنا معلم كنا قضاء القرآن كي لكم إلى يوم هذا وأنا ودنا الحمد لله رب العالمين ما لقد من القرآن كنا مينينا معهد أنا قال لي وما أتكا وحنا كبحي لا يقاني مع البخاري أي أنا كبحي لبدي يكون إياه إياه أفرج الطبان كي أي أنا كبحي عندي كده مسنا الدروس ده يوم مساجد ده حلقة ده مساجد كم بارك فائدة سنين هذي تصحيح هاي هذي قرآن هاي تاي مارتي كتب هاي كلام هاي تاي الحمد لله المزاج كذا حافظين كويا لا الشيخ أحمد وكا مدرس وكها أضوح أنا أقول ما هذي سلسلة دا حديث كا رجب لا ما بتبرها إلى مارتي سيف البخاري أيام كنا من الحمد لله إلى يوم هذا أنا وأنا علمي ما شاء الله ما ملوح وحنا كنا ويدين دونا أضو وربحنا قصين دونا siyaaba aad ku ardayda quraanka u bartaan ee ardayda madrasada idinku siyaaba aad ku ardayda quraanka u bartaan badma rubixin kooban naga siin doonta insha Allah wallahi kala erta Jaafar oo si fiican ayeen kulay nidaamyada way kala duwan doorba wax laga yaabo inaan nidaam taagnaan ay bilbayna nidaam gaara oo kii hore ka duwan aan soo dejino wax dhacda ardaydu waxay isugu jiraan marka hore ardayda qaar waa higaad qaar waa quraan higada iyo quraanku way kala qaybsan yihiin way kala duwan yihiin fasalka higada iyo fasalka quraanku way kala duwan yihiin ardaygu markuu higada dhameeyo ee maaratay uu naqtiimo higada si fiican u dhameeyo oo akhriyo quraanka imtixaan baa laga qaadaa imtixaanka marka laga qaado ay la arkeen wax akhriyo quraanka loo bilaabo quraanka marka loo bilaabo quraanka waxa loo bilaabaa tajwiid quraan tajwiid oo codkii maaratay si qurux badan la rabeen ardaygu uu akhriyo quraanka la rabeen inuu laxni bila laxniya ayaa quraanka ayaa loogu bilaabaa ardaygu ilaa intuu juz ama uu dhameynayo waa loo yareerayaa quraanka markuu juz ama uu dhameeyo ee laxnigii quraankii ka saaro quraankii waa la socodsiiyaa maasha Allah saasaanay ardayda ay ku wadaan waxaa ka mid ah maaragtay in ardaydan kala yar dudino qolaan tartan u diyaarino qolo maaragtay ay Allah mustaamaano oo naqtiimka iyo quraanka socodsiintiisa aanu diyaarino adoo fasala farabada waxaanu dhignaa maartay arimo farabada maana ku wadnaa man nidaamya farabadan oo maartay aanan meel ku soo wada koobi karin oo halaga bilbaynaano hal nidaam ka guurno nidaam kale u guurno shumankii hore taagnaa masha Allah ustaad waxaad kala warbixin naga siisaa faa'iidooyinka quraanka uu leeyahay ee joogtada masha Allah taa horta ilaahay tabaaraka tabaaraka ta'aala ayo oo nuzil quraani ma huwa shifaa wa rahmatul lil mu'miniin horta marka koobaad waa shifaa lima fi sudur
magacaygu waa asad maxamed cawke dadaydana waa toban jir qur-aankana waa xifdi أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبا إن الله لعن الكافرين وأعد لهم سعيرا خالدين فيها أبدا لا يجدون وليا ولا نصيرا يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسولا وقالوا ربنا إنا أضعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما kusoo dhawo barnaamijka qur-aanka iyo soomaalida ee telefishinka c b a adoo ku bilaabaya magacaaga da-daada iyo halkaad qur-aanka marayso magacaygu waa cusmaan cabdiwaasa cabdishakuur da-deedu waa 13 qur-aankana waa xifdi acuudu billaahi min ashayaani arrajiim إن تتوبا إلى الله فقد سغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وأبكارا يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم
عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير كسو دوغو برنامج القرآن كأي صومالي دي تلفزيون كسي بي اي أدوكو بلابايا مقعاقا دا دي هلك القرآن كمرايسو مقعاقا عبد الله محمد عبد الله دا دي نوحبيا كوبيتو مجل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير كسر دو برنامج القرآن كي الصومالي ده التلفزيون كسي بي اي اضوك بلابا يمقا عاقا ده دي هلك القرآن كمريس مقا عيقا واصف فرحان محمد ده دي دنوا شنيتون كير القرآن كان دميون أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الانفصام لها والله سميع عليم كسر دو برنامج القرآن كي الصومالي ده تلفزيون سي بي اي ادوكو بلاوي مغا عاغا دي هلك القرآن كمرايسو بسم الله مغاي وانا مصطفى محمد تيدين وافري تبان قران كانو نحفتي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما هذه الحياه الدنيا الا لهو ولعبه وان الدار الاخره لهي الحيوان لو كانوا يعلمون فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين
فلما نجاهم من البر إذا هم يشركون ليكفروا بما آتيناهم وليتمتعوا فسوف يعلمون أولم يروا أنا جعلنا حرما آمنا ويتخطف الناس من حولهم أفبالباطل يؤمنون وبنعمة الله يكفرون ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بالحق لما جاءه أليس في جهنم مثوى للكافرين والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين كسردو برنامج القرآن كي الصومالي دي تلفيشي كي سي بي اي أضوكو بلاوية مقا عاقا دادا دي هالك القرآن كم رايسو مقا عيقوا اسمي محمد يوسف قرآن كوان دمي وان حفتي دادا دي نوافرتان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين كان هو بريمير ولد لعب ودر صاحب كذا وهو أديه مال كستا كوب يحبي لشا ودر هنا لقى صادر مال والبا كما عمله أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانته أو كمارة يكون هرمري نلاش هذا نقاله بريمير ولد